سلام علیکم. برنامه خبری تحلیلی پیام نیوز است. با شما شوکتی محمد. این اکثر خط خبرهایی که پیشکش شما میگه. مرگ سرباز هنگام تمرین. پیوندانش میگویند باور ندارند. حجم انتقال پول از روسیه به کشورهای اتحاد دولت‌های مستقل توسط سیستم‌های انتقال پول در سه ماه‌های دوم سال 2019 27.2% کم شده است. کارخانه خواکسین غیور سوخت سمنت. معاش تاجیک ها 1200 سومانی، معاش خطایی ها از 12000 تا 30000 سومانی. هدیت الله تقایف، یک سرباز 21 ساله که در بتالیون دسانتی و هجومی وزارت دفاع تاجیکستان در شهر دوشنبه خدمت میکرد، دیروز 21 آگوست از قفس سینه اش تیر خورده به هلاکت رسیده است. از قسم نظامی به والدان هدیت الله گفتند که گویا وی هنگام با سلاح تمرین کردن از بی احتیاطی خود را پرانده است. نزدیکانش به این فرضیه باور ندارند. جنازه هدیت الله تقایف را برای دفن به زادگاهش جماعت چارکوی سفره بردند و آنجا دفن کردند. هدیت الله روز 1 اکتبر سال 2017 در روز 1 دعوت تیرماهی با اختیار خود به خدمت رفته بود و تا انجام خدمت حربیش همگی 40 روز دیگر باقی مانده بود. به مرگ روبرو شدن و معیوب شدن وقت ادای خدمت حربی در تاجیکستان سالهای آخر خیلی زیاد به وقوع می پیوندد. چرا سبب مرگ سربازان یا مرگ زندانی های کشور ناروشن باقی میماند یا اینکه مسئولین از دادن شرح واقعی دست میکشند؟ چون خودشان سببگار اساسی کشته شدن هم سرباز در خدمت حربی هم زندانیان در داخل زندان هستند و شخصا من مسئول همه مشکلات ها هم در زندان هم در سرباز و دیگر مشکلات های جامعه امروز یک نفر میبینم و اینم رئیس جمهور امامعلی رحمان است. با از بین رفتن ایشان مشکلات کشور به طریق اتوماتیک میتواند حل خود را پیدا کند. چند سال آخر ده‌ها نفر وقتی ادای خدمت حربی به شهادت رسیده، صدهای دیگر زیر لت و کوب کهنه سربازان مانده یا سلامتی خود را از دست داده اند و یا تمامی معیوب شده اند. حجم انتقال پول از روسیه به کشورهای اتحاد دولت‌های مستقل توسط سیستم‌های انتقال پول در سه ماهه دوم سال 2019 27.2% کم شده است. در این باره خدمات مطبوعاتی بانک مرکزی روسیه اطلاع داده است. در عموم حجم انتقال پول از روسیه به کشورهای اتحاد دولت‌های مستقل به بیش از 1.5 میلیارد دلار رسیده است. حدود 376 میلیون دلار دیگر به کشورهای خارج دور ارسال شده است که پایان روی 30.6% را نشان می‌دهد. حجم میانه یک انتقال از روسیه به خارج به حساب میانه 413 دلار را تشکیل داده است. گفتنی است قبلا گزارش شده بود که حجم انتقال پول از طرف شخصان علاهیده از روسیه به تاجیکستان در سه ماهه اول سال جاری نسبت به همین دوره سال 2018 50.1% کم شده است. سبب کم شدن انتقال مبلغ ها از روسیه به کشورهای مشترک المنافع البته که سر اول از بحران سیاسی که بین روسیه و غرب در سال 2014 بر اثر واقعه کریم و شرق اوکراین به عمل آمد، از همان جو شروع می شود و بنده هنوز در سال 2014 در یک مصاحبه گفته بودم که تا سال 2020 وضعیت اقتصادی روسیه بدتر و بدتر می شود و بر آن به تاجیکستان تاثیر بیشتری خواهد داشت از آن که
به خود اقتصادیات روسیه و امروز این هنوز آخر نیست و مبلغ ها یکم از همین سبب. دویم سببش این است که تاجیکستان همین مسئله صرافی ها و یعنی منپول کردن صرافی ها و همه بازار اسعار نقد رو منپول کردن داماد پرزیدنت یک سبب دیگری شد که امروز مردم ترجیح میدهد که مال کالا را با پول خود خریده به تاجیکستان روان کند و شاید دیگر راه و واسطه های انتقال مبلغ را جستجو دارند، چون در تاجیکستان فرض کردیم $100 که مهاجر مهنتی به خانواده‌اش روان میکند او با نرخ خیلی پستر از نرخ واقعی بانک ها اون رو خریداری میکنن و این در این فرقیتی نرخ واقعی و نرخ رسمی همین اسعار خارجی، در این فرقیت مز داماد پرزیدنت داماد رحمانوف پول کار میکند و سبب دیگرش شاید همین هم باشد، لیکن سبب اساسی این بحران اقتصادی در روسیه است و هنوز هم اون آخرش هنوز هم معین نیست. تا سالهای 20 21 22 وضعیت از این بدتر هم می شود. بانک مرکزی روسیه خبر داده بود که مهاجران در نیم ساله اول سال 2019 از روسیه به تاجیکستان $462 میلیون انتقال دادند. در همین دوره سال 2018 باشد حجم انتقال پول $487 میلیون را تشکیل داده بود. کارگران کارخانه مشترک تاجیکستان و چین خواکسین غیور ساخت سمنت از وضع معاش خود در این کارخانه و مناسبت رهبران چینی و کارگران تهجایی شکایت کردند. به گفته کارگران تهجایی کارخانه خواکسین غیور ساخت سمنت، آنها ماهانه همگی 1200 سومانی معاش میگیرند که به زندگیشان نمیرسد. اما زمان افتتاح این کارخانه ماه مارس سال 2016 در حضور رئیس جمهور امام علی الرحمن گزارش شده بود که بیش از 90% کارگران از حساب اهالی محلی می باشد و از 1500 تا 2000 سومانی معاش می گیرند. ولی معاش حالا همگی 1200 سومانی است که فقط به پول اجاره و خوراک کارگران می رسد و آن هم به زور. ولی معاش کارگران خطایی که برابر کارگران تاجیک کار میکنند به مراتب زیادتر است. آنها از 12,000 تا 30,000 سومانی معاش میگیرند. کارگران کارخانه مشترک تاجیکستان چین به سامانه اخبار گفتند به آنها وعده داده بودند که معاششان را بالا میبرند، ولی به این وعده تا حال وفا نکردند. بارها مراجعت کردیم. خطایی ها میگویند که معقول نباشد در را از بیرون پوش، یعنی برای رو از کار. آن نخود برای یک خیل کار به کارگران خطایی 12,000 سومانی معاش دهی و به کارگران تاجیک 1200 سومانی. مگر تاجیک ها غلامند در اینجا؟ کلان شونده ها وقتی میپرسند که معاشتان چند، ما میگوییم 1200 سومانی. وعده میدهند که تا 2000 میبرداریم، ولی خپ و خاموش برآمده میروند. با کارگران خطایی هر ماه فقط برای خرج کیسه و نوستپولی 900 سومانی میدهند، یعنی برابر معاش ماهانه ما. علاوه بر این سال 2016 برای یک کارگر محلی برای یک روزه خورد و خوراک 19 سومانی جدا میشد و آن وقت نرخ 1 کیلوگرم گوشت 35 سومانی بود. حاضر باشد 12 سومانی جدا می شود، لیکن 1 کیلوگرم گوشت 60-65 سومانی را تشکیل می دهد. این کلان شونده ها کجا را نظارت می کنند؟ ما نمی فهمیم. برای تفتیش می آیند و هیچ بهبودی نمی کنند. کارخانه خواکسین غیور ساخت سمنت طرح مشترک شرکت تاجیکستانی غیور سمنت که مربوط به اکبر غلاموف پسر معاون سابق سروزیر اسدالله غلاموف است و شرکت چینی خواکسین سمنت می باشد که در یابان نیز یک کارخانه مشترک سمنت براری ساختند.
کارخانه خواکسین غیر ساخت سمنت در حدود جماعت چشمساری ناحیه باباجان غفورов در میدان 48 هکتار زمین با خرج 1 میلیارد سومانی ساخته شده است و 23 مارس سال 2016 در حضور رئیس جمهور امام علی الرحمن به استفاده داده شده بود. در این کارخانه حالا 258 شهروند تاجیکستان و حدود 300 نفر شهروند چین کار میکنند. اکنون چند خبر و رویدادهای کشورهای همسایه و جهان را همکارمان صفیه واحدова برایتان گزارش می‌دهد. санаи 9 сентябр дар рӯзи ҷашни 28-умин солгарди истиқлолияти давлати тоҷикистон воридшавӣ ба тамошои ҳамачорабиниҳо дар боғҳои фарҳангу истироҳати шаҳри душанбе бепул мешавад. мақомоти пойтахт ба расонаҳои маҳаллӣ гуфтанд, аз ин баъд дар тамоми чорабиниҳое ки мақомоти шаҳрдорӣ ва ҳукумати тоҷикистон дар боғҳои шаҳр мегузаронанд, чунин таҷриба роҳандозӣ мешавад. бино ба гуфтаи манбаъ, ғайр аз ин ба ифтихори ҷашн ятимону бепарасторон ва кӯдакон аз оилаҳои камбизоат ба тамошо ва сайру гашти осорхонаву боғҳои шаҳри душанбе бурда мешаванд. маблағи воридшавӣ ба боғҳои фирдавсӣ, айнӣ ва хайём барои шаҳрвандони тоҷикистон ва меҳмонони синни аз 14 то 70 сола 2 сомониро ташкил медиҳад. барои кӯдакони синни то 7 сола ва шахсони синни аз 70 сола боло бепул мебошад. зимнан зикр шуд ки воридшавӣ ба боғҳо барои ятимон, маъюбон, сарбозони қувваҳои мусаллаҳи ҷумҳурӣ низ бепул аст. аммо тибқи талаботи қонун ҳар шаҳрванд ба истироҳат ҳақ дорад ва муҳайё намудани шароити истироҳат ин вазифаи ҳукумат мебошад. раис ҷумҳури фаронса аз барномаи мулоқоти худ бо мақомоти Эрон пеш аз баргузории иҷлоси сарони кишварҳои гурӯҳи 7 хабар дод. ӯ ҳадаф аз ин мулоқотро ироаи пешниҳодҳое барои коҳиши таниш миёни Теҳрон ва Вашингтон унвон кард. эммануэл макрон мегӯяд, пеш аз баргузории иҷлоси сарони кишварҳои G7 дар шаҳри Бёртси Фаронса бо шуморе аз мақомоти ҷумҳурии исломӣ дидор хоҳад кард. ба гузориши хабаргузории Reuters, раис ҷумҳури Фаронса рӯзи гузашта 21 август ҳадаф аз ин дидорҳоро ташреҳи пешниҳодҳояш барои коҳиши таниш миёни ҷумҳурии исломӣ ва Иёлоти Муттаҳидаи Амрико эълом кард. даври ҷадиди иҷлоси сарони 7 кишвари саноатии ҷаҳон қарор аст рӯзҳои шанбе ва якшанбе 24 ва 25 сентябр баргузор шавад. фаронса яке аз 3 кишвари аврупоии тарафи тавофуқи ҳастаӣ бо Эрон аст ва беш аз дигарон талош мекунад ибтикори амал барои ҳифзи ин тавофуқ пас аз хуруҷи Амрикоро дар даст гирад. президенти Украина Владимир Зеленский арз кардааст ки Русия дубора метавонад аъзои G8 яъне ҳаштгонаи бузург шавад ба шарте ки Кримро ба Украина баргардонад ва низоъро дар Донбасс хотима диҳад. Зеленский дар ин бора дар саҳифаи фейсбуки худ навишта ҳамчунин пешниҳод кардааст ки шаҳрвандони украинӣ ки дар маҳбас ва боздоштгоҳҳои Русия ҳастанд озод карда шаванд. ба гуфтаи ӯ иҷрои ҳамин шартҳо аз абарқудрат будани Русия хабар хоҳад дод ва ҳушдори ҷиддӣ ба ҷомеаи ҷаҳонӣ шуда дубора Русияро ба мавқеи пешинаи дипломатии худ бармегардонад. ин гуфтаҳои Зеленский дар ҳолест ки худи Украина узви ҳаштгонаи бузург ва ҳатто ақаллан 20гонаи бузург нест. тими миллии футзали Тоҷикистон дар чорчӯби омодагӣ ба даври муқаддимотии қаҳрамонии Осиё 2020 бо тими миллии футзали амъазии дӯстона баргузор мекунанд. бино ба иттилои дафтари матбуотии Федератсиони футболи Тоҷикистон, ин бозиҳо рӯзҳои 25 ва 26 сентябр дар Дубай баргузор хоҳад шуд. тими миллии Тоҷикистон дар даври муқаддимотии қаҳрамонии Осиё 2020 дар минтақаи Муттаҳидаи Марказӣ ва Ҷанубӣ бо Непал, Афғонистон ва Ӯзбекистон бозӣ хоҳад кард. ин бозиҳо рӯзҳои 23, 24 ва 25 октябр баргузор хоҳанд шуд. даври муқаддимотии қаҳрамонии қитъа дар шаҳри Урмияи Ирон барпо мегардад. با همین برنامه امروزی پیام نیوز به نهایت خود رسید. امیدواریم برنامه‌های رادیویی ما و مطلب‌های ما را پیگیری می‌کنید. هر کی آماده همکاری با ماست و یا شاهد حادثه و رویدادی می‌شوید، لطفاً به رقمی که در نوار می‌بینید زود تماس بگیرید. در حالت به ما رسانیدن معلومات مهم، مخفی نگاه داشتن حیثیت شما کفالت داده می‌شود. در حفظ الله بمانید. خیر تا روز دیگر.